لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2023-يىل 3-ئاينىڭ 30-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ياپونىيەنىڭ ئارقا-ئارقىدىن ھەرىكەت قىلىشى بېيجىڭنى قاتتىق ئاچچىقلاندۇردى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 29-كۈنى بۈيۈك ھىرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىدا ئارقا-ئارقىدىن قانۇن لايىھە ماقۇللىنىشى جۇڭگو شىركەتلىرىنى ئېمبارگو قىلىپ، مەسكۇۋانى ھەربىي قورال-ياراغ بىلەن تەمىنلەشكە بولمايدۇ دەپ چەكلىشىدىن ئىبارەت. مۇشۇنداق سىياسەتلەردىن كېيىن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى تېخىمۇ پەسلەپ تۆۋەنلەپ كەتتى. ئامېرىكىنىڭ ھەر بىر قەدىمىگە تىكىلىپ، كېرىڭلار، ئەگىشىپ كېلىۋاتقان ياپونىيە، كەچۈرۈڭلار. ياپونىيە ئامېرىكا ئىتتىپاقداشلىق مۇناسىۋەتلىرىنى يۇقىرى كۆتەرگەندىن باشقا، ياپونىيەنىڭ يېقىنقى بىر ئايدىن بېرىكى ھەرىكەتلىرى بېيجىڭنى تېخىمۇ ئاچچىقلاندۇردى. ئالدى بىلەن ياپونىيە كورېيە مۇناسىۋىتى ئىللىشىشقا باشلىدى. 3-ئاينىڭ 16-كۈنى كورېيەنىڭ پىرېزىدېنتى ياپونىيەگە زىيارەتكە بېرىپ، ۋەزىر فۇمىيو كىشىدا بىلەن سۆھبەت ئۆتكۈزۈپ، ياپونىيە كورېيە مۇناسىۋىتىنىڭ ياخشىلىنىشىنى، كورېيەنىڭ جۇڭگو بىلەن ساقلاپ كېلىۋاتقان ياخشى مۇناسىۋىتىنى ئەمدى ئاخىرلاشتۇرۇپ، ياپونىيە بىلەن بىرلىشىپ، ئامېرىكىغا ئەگىشىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ خىرىسلىرىغا ئورتاق تاقابىل تۇرىدىغانلىقىدىن دېرەك بەردى. ئۈچىنچىدىن، ياپونىيە، كورېيە، ھىندىستان، ۋيېتنام، ھىندونېزىيە، ئاۋسترالىيە، كوكى تاقام ئاراللىرى، كومورو ۋە بىرازىلىيەنىڭ دۆلەت باشلىقلىرىنى 5-ئاينىڭ 19-كۈنىدىن 21-كۈنىگىچە ناگاساكا ئارىلىدا ئۆتكۈزۈلىدىغان، مۇشۇ ناگاساكامۇ ياكى يەنە باشقىسىنى بىلمىدىم. شۇنداق ئالدىم. خىروسىما، ناگاساكا ئىككىسىنىڭ بىرسى. ئارالدا ئۆتكۈزۈلىدىغان تەرەققىي تاپقان يەتتە دۆلەت يىغىنىغا تەكلىپ قىلدى. يۇقىرىقى دۆلەتلەرنى جەمئىي توققۇز دۆلەت. 5-ئايدا ياپونىيەدە ئۆتكۈزۈلىدىغان يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ يىغىنىغا تەكلىپ قىلدى. ئىچىدە جۇڭگو يوق جۇمۇ. بېيجىڭنى چەتكە قاقتى. نۆۋەتتە دۇنيا ئىقتىسادى ۋە سىياسەت مەسىلىلىرىگە دۇچ كەلدى. نۆۋەتتە دۇنيا ئىقتىساد ۋە سىياسەت مەسىلىلىرىگە دۇچ كەلدى. بۇ يىل يەتتە دۆلەت مۇھاكىمە قىلىدىغان ماۋزۇ جۇڭگونىڭ خىرىسلىرىغا قانداق تاقابىل تۇرۇشتىن ئىبارەت مۇھىم بىر ماۋزۇ ئىدى. يەتتە دۆلەت باشلىقلىرى يۇقىرىقى سەككىز دۆلەت بىلەن ئىقتىسادىي، سىياسىي مۇناسىۋەتلەرنى ياخشىلاپ، جۇڭگوغا تاقابىل تۇرۇپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدىكى، ئۇلۇغ ئوكيان رايونىدىكى، جەنۇبىي ئافرىقا ۋە ئەرەب دۇنياسىدىكى، ئافرىقادىكى تەسىرىنى ئاجىزلاشتۇرۇشنى مەقسەت قىلاتتى. دۇنيادا ھەر قايسى دۆلەتلەرنىڭ ئۆزئارا جاسۇس ئەۋەتىدىغانلىقى ھېچقانچە بىر سىر ئەمەس. نۇرغۇن كىشىلەر شۇنى بىلمەيدىكى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ياۋروپا، ئامېرىكا، ياپونىيەگە ئەۋەتكەن جاسۇسلىرى ئىنتايىن كۆپ سالماقنى ئىگىلەيدۇ. دىققەت! جۇڭگو كومپارتىيەسىنىڭ ياۋروپا، ئامېرىكا، ياپونىيەگە ئەۋەتكەن جاسۇسلىرى ئىنتايىن كۆپ سالماقنى ئىگىلەيدۇ. ئۆتكەن يىل 7-ئاينىڭ 7-كۈنى ياپونىيەنىڭ سابىق ۋەزىرى سۇيىقەستكە، سابىق ۋەزىرى شىنزو ئابې سۇيىقەستكە ئۇچراشتىن بىر كۈن بۇرۇن، ياپونىيە ساقچى تەكشۈرۈش نازارىتىنىڭ تەكشۈرۈش ئەمەلدارى تېڭ گوچاڭمىن تېلېۋىزىيە سۆھبىتىدە مۇنداق بىر ئۇچۇرنى ئاشكارىلىدى. جۇڭگو كومپارتىيەسى نۆۋەتتە ياپونىيەگە 20 000دىن 25 000غىچە جاسۇس ئەۋەتتى. جۇڭگو كومپارتىيەسى نۆۋەتتە ياپونىيەگە 20 000دىن 25 000غىچە جاسۇس ئەۋەتتى. لېكىن ياپونىيە ساقچى تەكشۈرۈش ئىدارىسىدە ئىشلەيدىغان كىشىلەر پەقەتلا 1700 نەپەر دەپ كۆرسەتتى. خىتاينىڭ ياپونىيەدىكى جاسۇسلىرى 20 مىڭدىن 25 مىڭگىچە، ياپونىيەنىڭ ئۆزىنىڭ ساقچى ئىدارىسىدا ئىشلەيدىغان ساقچىنىڭ سانى 1700. ئالا شەھىرىڭنى، ۋەتەنداش. ياپونىيەدىكى ئۇيغۇرلىرىمىز قانداق ياشاۋاتىدۇ؟ ياپونىيەگە بېرىپ كېلىۋاتقان پائالىيەتچىلەر نېمە كۈندە؟ قەيەردە كىم بىلەن رەسىمگە چۈشۈپ قالدى، سۈرەتكە چۈشۈپ قالدى؟ تېتەق دەڭلار تېخى بۇ ئىشنى. 20 مىڭدىن 25 مىڭگىچە جاسۇس جۇڭگودىن ياپونىيەگە كىردى، سىڭىپ كىردى. ئاللا، ئۇيغۇرلارنى ئامان ساقلا، ئاللا. ئىشلەيدىغان كىشىلەر پەقەت 1700 نەپەر دەپ كۆرسەتتى. مەقسەت پەن-تېخنىكا ئوغرىلاش. سىياسىي ئىشلار جاسۇسلۇقى، ۋاي، بۇمۇ باركەن مانا، بىلەن شۇغۇللىنىش ۋە ياپونىيە جەمئىيىتىنى قالايمىقان قىلىشتىن ئىبارەت.